شلو شونگا ملوکیو قلین سون اس پچو چی پھار نسو دوری شلی بسین جمع حس شل اوشک شیر ہیچ چکن دیگنی ٹکدورو شل پیٹ شیر ہی بگور چکنن اسکور دی لو دیتی تونو ٹکا لٹینو یو گنی للد دو تشیشو مجی سارے پھار درستے سے خدایو جم کردو لٹینو پھار گنا وطن موش کی غری تھی بغور واک یعنی بوئی مگم بہدہ پینو کرور ملن نو اونن شیرو ٹھن تو دیتی بشاور نو شولو شیلی کوری پکرو اچی کرور دو دیری نو پھزور و شلی ہیم دی نو انجو مرکم نصیتا اس پا کوری کو بش دو نو کوری کو بش اونی و نو کوری کو بشن کوری لی بوئی نسو درو شیلی چو شک برنو ملو کی لوٹ پایا اوری قلین سنگن دوسی اہ اہ بندے کو اخور زیلا مزگی شوی اب ابروان شوٹی کوری جام رستم دادا دی لوٹ لٹینو شیشو نزی حق کرو مجی کپ رائی دانگا اس پس رون خوش گاو پشو لچورن کھرو دنو چو انو حجوشو وری مست کوئی ای کما بس پرشتی دادو انگیرو نوخ پریشر کو کر دی اسمنین گوین دوری اتی کو فقط تخ مخدیو شی پریشر کو کر فت باگ بیرے ریت سے خر دین سن ای کما جو نخو پونگو بی نشی سنی و منی لو چستائی اہن زور رے ای اپک کنی شمع سی باو گوین ابا دانگو تو شوئی نشی پیچیو سورا فقط حاس کری سن دربت خیال کمالو سوری بغائی او حمیت واج چھوئی کی ہوئی کمالو دیکو بچین موشین ہارن اس متن وشینین لٹھرو وان نخی بی اور ایک گو مسپرہ کوئی کیا اوا کمالو دو مارے کو چکنان رسے نو لے جاؤ تاو نو پیچی سن شپی کیا رستم تھے بھی کمالو دیت ریکو مگولی سخت طبیعت دی اولو پھوش ہوئی ہے مجھے تن نان دونی کو ہستا کوری فقط اشگار غری بند دیتی شے شہر ارے کی ہائی گلالا میتن بخچی کو چموٹی پائی جاود ری اسور قادی حمید حتو اوری بونی دور فقط کھپل ہوئی حرار مرار تن تن تے اپا کھوری تھوف تھوف ریکا پرنی ہے سو میتن شلی بھی کو تن نلا کوری ای اپا کھوئی اوا پنا پونگان یودرے نشیرو اس پرویش کی بولین لولاو حل استام وحاسے دی موش کی پھوٹے او بیچس دیں ہر دی دول دول دو پھے کپرے کی ہے شن پھتو کئی وقت جم ملو دوئی نس تنس اوا دی گربین پیو اوری عبدالعزیز وائیس تن موٹر سکیلو گنی گرو رے شلو ایشنگار ایشنگا ہے زن رشاو کو سیستا کستا مجور کاوری استے ہے پیو رے للد دا تو ویش کی غری خبار گنی کو اوا دی اہ پھٹ کری تن چموٹو دون دیتی اشرار استن کی لوکی پراو تا پوشرو جبو سے دی نوکی دادا کانو اوری استانی اس پا کلبو کے انجیری ویشوئی ہے تن اسٹو کے شلیار یونستا دادا قہری بیتی حکم اریر کی چوچی حمید شلی نو بینی نخنشی سبقن یدینی دوری دی شام ہوئی تاو دی دانگی آئی اوچ ڈٹ لٹینو شیشا لپ لپ ارے دادا مت پونگان پھوک اچرو گنے پھیر تو تاو کینی بسن رے پردگونو فار گنی لٹینو چکے خوشش کری نو بی کو اوار رار دارو تریز نزی پورا انگار کری فار کری کو دادا لٹینو موش کی اریر پا انگارو بطیت ترے لٹینو چکے سم دور روش تو کھلی گو پوچھتم دورو سفدے کو خستا شفیق بوری مست ریر اویلو شپی کو کپینیو پھچی چپنان ای شپی کو ڈنگ کری دادو تے ترے کو شپی کو ہست کری دعا ریر واورہانن تے پس ریر شپی کو جبی کپرے ازامو بیش دی ٹکنی میش کری کلانا ویش کی بیندو وارزا دادو تو رین شائی دادا دیگے کئی کو جان رے حشتا تن شپی کو تو مولی ریر و بیش دی بسم اللہ یا شکور اورہانان بسات تورار رے سوم ہستان سر شفیق چھینی اوی اوی تاو دی اہنی سائی سروز گو اوش گورن چپیو سر چپی چخنان پون سری ٹینو فیس دے و حاضریو برٹو پھیوت گرے پریشر کو کر دی اچی دانگی ہائی پھک مدہ اچا تت نی میجر گی کو نن تت وشکی دولی بشار گنیس دے ٹکا دورو لیلو نوالا تت پھار کوری ریس دے کی لیل مسر پرشتی یونسی گرو برے کس پھار وشے تو ای مشکی